شب معراج دی کوئی خاص عبادت، کوئی خاص نفلیں کوئی کائنی۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے احادیث مبارکہ دے اندر معراج دا واقعہ بیان فرمائے، لیکن اوندے واپس آوݨ توں بعد آپ نے نہ خود اوں رات کوں عبادت کرݨ دا اہتمام کیتے، نہ آپ دے بعد صحابہ کرام نے اہتمام کیتے، نہ صحابہ کرام دے بعد تابعین نے اوندا کوئی اہتمام کیتے، نہ اوندے بعد اوں ڄہاڑے دے روزے دا کوئی اہتمام تھئے۔ اے لوگیں نے آپوں بݨائن اور آپوں ہی ساریاں چیزاں ایجاد تھیندیاں ڳئن۔ کہیں ٹکڑے ونڈائن، کہیں بھت پکا تے ونڈائے، کہیں خیرات چا کیتی ہے، کہیں مٹھی روٹی چا ونڈائی ہے، کہیں نفلیں چا پڑھین، کہیں روزہ چا رکھین۔ اے ہر کہیں دا اپݨا طریقہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہ ایندا حکم فرمائے، نہ صحابہ نے حکم فرمائے، نہ اہل بیت نے حکم فرمائے۔ اصلوں ہیندی تاریخ وی کہیں صحیح روایت وچ کوئی نہیں کہ معراج دی شب ہے کیڑھی۔ کہیں آکھے رمضان دے مہینے چ معراج تھئے، کہیں آکھے ربیع الاول اچ تھئے، کہیں آکھے شوال اچ تھئے، کہیں آکھے رجب اچ تھئے۔ کوئی صحیح روایت ایندی ہے ہی کوئی نہ۔ نہ کوئی ایندی رات دی خاص عبادت نبی سئیں ݙسائی ہے، نہ ایندے خاص ݙینہہ دا روزہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ݙسائے۔ ہاں، آپ نے اے فرمائے، میکوں معراج دی رات ترائے تحفے ملین، پنج نمازاں، سورۃ بقرہ دا آخری ݙو آیتاں، اور تریجھا جیڑھا تحفہ ہا، او اے ہا کہ اللہ سئیں میݙے نال وعدہ فرمائے کہ میں تیݙے ہر امتی دی بخشش کر ݙیساں، سوائے مشرک دے۔ تیݙا جیڑھا امتی شرک نہ کریندا ہوسے، میں اوندی بخشش کر ݙیساں۔ تاں ساکوں چاہیدا ہے ہیں رات اور ہیں ݙینہہ کنوں ساکوں سبق گھن تے پنج وقت نماز باجماعت دی پابندی کروں، سورۃ بقرہ دے آخری ݙو آیات یاد وی کروں اور اوکوں پڑھوں وی سہی، اور شرک نہ کروں اللہ دی ذات اچ ہی، اللہ دی صفات اچ ہی۔